اسلام عليڪم دوستو، ڊگهي ۽ طويل عرصي کان پوء اڄ وري توهان سان ملاقات اشرف علي جي خوبصورت نظم سان گڏ. نظم جو عنوان آهي تون وڃين ٿي وڃ مگر. تون وڃين ٿي وڃ مگر ٿانء جيئن مانجهي وطن سينڌ کي سو ور ڏئي مرڪندي منهنجي اڳيان آئون تي پٿر ڏئي تون وڃين ٿي وڃ مگر. ديس کان پرتي گهڻو چنڊ ڪنهن پرديس جو جيڪڏهن توکان پڇي آسماني ويس جو مرڪندي چئجان مٺي هوء زمين جهڙو هيو آئون هن جو آسمان سمنڊ جيئن هن جون اکيون ۽ ستارن جيئن مان پرتلو ڦهلائيندي روح ۾ هيس ڳائيندي. ۽ ستارن جيئن مان پرتلو پرتوو ڦهلائيندي روح ۾ هويس ڳائيندي ۽ جڏهن جي نيڻ هي بارشن وانگي اٺا روح هن جي جي زمين ٿي سڄي آلي وئي پو نه جهوڙا لي وئي منهنجو چهرو ٿي ٿي لڳو روپ هن کي چنڊ جو ۽ چڪورن جيئن هيا نيڻ ٻئي گهايل سندس. ۽ چڪورن جيئن هيا نيڻ ٻئي گهايل سندس رنگ هئا ان روح جو رنگ هئا ان روح جو چپ ڪومايل سندس ۽ ڪڏهن جي کيوڻ جيئن مون مٿس کجڪار ڪئي هو گهڙيل ٽامي جيان ٿيس جو چلڪاٽ ٿيو ۽ جڏهن ديدار جا دوار ٿي هن تي کليا هو انهي صحرا جيان ڪيترو بي چين ٿي گهائجي ويندو هيو ها مگر هاڻي اهو جو زمين جهڙو هيو، حال تنهن جو ڇا چوان. چنڊ اي پرديس جا، جنهن زمين تي اڀ جو ڪوئي پاڇو ڪونه آ، جنهن زمين جي سمنڊ تي ڪنهن به ڇوليء جي اڇل، جنهن زمين جي رات ڪو صبح ئي ڳولي نٿو، جنهن زمين جي چيٽ ۾ ڪابه چانڊوڪي نه آ، جنهن زمين جا سڀ چڪور چنڊ لاء تڙپي مئا، جنهن زمين جي ڀاڳ ۾ بارشون ناهن لکيل، سا زمين دوزخ سندي جڻ نئين تصوير آ، ڪنهن ڀيانڪ خواب جي هوء به تعبير آ، ڇو جتي هاڻي ٿئي بس رڳو پڄڻ پڇڻ.